ڏنو 100 رپيا، ظلم نه ڪيو، 600 رپيا مان. سچ ڳالهائڻ جو اهو فائدو آ، ڀلي موچڙا کاوان، سچ کان مان ڪونه مڙندم، سچ ڳالهائيندم. هاڻي جيڪو وياجي بل موڪليندو نه اهو. ڍولو ۽ مولو، واهه منهنجا مالڪ واهه، اڄ جي توکان مان سون ديڳ جي گهران ها ته به ملي وڃي ها. سڀ مردا، تون به مرندين، مان به مرندس، سڀ مرندا. ماڻهن سان 420 ڪندو ٿو اٿي، اسان فقيرن کان به نٿو مڙين. توهان کي خبر آهي منهنجي پئسن کي ميٽر لڳل اٿو، ميٽر جنهن کي به ڏيندو آهيان نه ريڊنگ وڌندي آ پئي. ڪوچ ٿو لائين ري اڙي 100 رپيا باقي ڏنو آ وٺي آ اٽو اڙي ڪوچ اڙي ابا اڙي اسان پاڻ توکي پيا ڳوليون اوڏن جا گڏهه. ها ڀوتار ڇوڪريون کوڙ ڇوڪريون ڪاڏي ويون نه. ڄمندي رات ڪتو کڻي وڃين ها ته منهنجي جان ڇٽي پئي ها، تو جهڙي ڀاء کان کٽ خالي ڀلي ها. سوٽ مولو ڍولو هن توهان جي مهل ڪئي آ. پيسا نه اٿئو نه ڪو مسئلو نه آهي توهان 1000 رپيا ساڳو ڏيوس مور. مدد.